بندرگاهه جي قلعي مٿان ڦڙڪندڙ آزاد سنڌ جي ڳاڙهي جهنڊي کي منجنيق جي پٿر ذريعي نشانو بڻائي هيٺ ڪيرايو ويو، جنهن کان پوء ديبل قلعي جا دروازا ٽوڙي هزارن جي تعداد ۾ مزاحمت ڪندڙ سنڌ جي سرفروش سپاهين جو قتل عام ڪيو ويو. محمد بن قاسم ديبل جي قلعي مان ڪروڙين روپين جو سون، چاندي، هيرا ۽ جواهرات ڦريا. سون جي تعداد ۾ سنڌي نياڻين کي جنگي قيدي طور گرفتار ڪري پنهنجي لشڪر ذريعي هتان کان اغوا ڪيو ويو. محمد بن قاسم پاران ديبل بندرگاهه جي قلعي تي حملي ۽ فتح کان پوء نيرون ڪوٽ، سيوهڻ، ٻڌيا جي قلعن تي ڪيل حملن ۽ فتحن کان پوء درياهه ٽپي راوڙ جي قلعي جو گهيراء ڪري ويهي رهيو. شهيد اعظم مهاراجا ڏاهر سنڌ وطن جي دنگن ۽ ننگن جي حفاظت ڪندي حملي آور ابن قاسم سان راوڙ جي قلعي ٻاهران وڙهندي وڙهندي شهيد ٿي ويو. ابن قاسم راوڙ جي قلعي جي فتح کان پوء لڳاتار سڄي سنڌ تي حملا ڪندو ۽ ڦرلٽ ڪندو اڳتي وڌندو ويو. عربن جي فتح سنڌ بابت لکيل تاريخ چچنامي موجب محمد بن قاسم سنڌ مٿان ڪيل ان وڏي حملي ۾ لڳ ڀڳ ٻه لک سنڌي ماڻهن جو قتل عام ڪيو، لڳ ڀڳ ٻه کرب روپين جو سون، دولت ۽ مال ملڪيت جي ڦرلٽ ڪئي ۽ سنڌ جي 8000 سنڌي نياڻين کي اغوا ڪري بغداد جي بازارن ۾ وڪڻيو ويو. سنڌ واسيو! اچو ته سنڌ وطن جي انهيء حملي زده تاريخ جي سرڪش روح کي ڀيٽا ڏيڻ ۽ شهيد اعظم مهاراجا ڏاهر کي سلام پيش ڪرڻ لاء 25 جون 2016 تي آزاد سنڌ جي انهيء ديبل بندر تي گڏ ٿيون، جتان سنڌ جي غلاميء جي شروعات ٿي هئي. پاران سنڌ سجاڳي فورم.